راح نحكي على بيزك تيرمز بالسايكايتري، نعرف شنو معنى سايكايتري. السايكايتري studies the causes of mental disorders, gives their description, predicts their future course and outcome, looks for the for prevention of their appearance and presents the best ways of their لاحظون التعريف هو مثل اي branch of medicine. كان مفتوح المايك، غلقي عيني، غلقي المايك، لا تحكي من المايك. فاذا شفنا اي branch بالمديسين هو يدرس ال description والكوز والكورس of the disease and the outcome، وايضا بنفس الوقت يدرس اللي prevention of the prevention of the disease the best way of treatment. فهو بالخلاصة psychiatry is branch of medicine or type of medical specialty but dealing with mental disorders. Psychopathology مثل أي pathology أخرى هي describes the symptoms of mental disorders. مثل ما تعرفون الباثولوجي بالميديسين ندرس تيشو باثولوجي بالسيرجري بالميديسين، لأنه عندنا تيشو ممكن ندور على الباثولوجي of disease، لكن بالسايكايتري احنا عندنا mental illness ما عندنا تيشو. فهنا الباثولوجي مالتنا روح على المنتال سيمبتومز، فندرس الباثولوجي of disease من خلال description of the symptoms. طبعا السايكايتري مثل بقيه البرانشز هو بي جنرال سايكايتري وبي سبيشال او سب سبيشاليتيز. جنرال سايكايتري ستاديز سايكوباثولوجيكال فينومينا سيمبتومز اوف ابنورمال ستيتس اوف ذا مايند ريجاردينج كونشسنس بيرسبشن ثينكينج ميموري مود انتليجنس اند موتور اند بيرسوناليتي. راح نجي على كل وحده منهم، لانه هو السايكايتري يدرس psychopathological phenomena related to mental disorders من خلال هذه الثمان أشياء. نجي بالبداية على the consciousness. مثل ما تعرفون كلكم تعرفون شنو يعني consciousness، يعني شنو consciousness يعني الوعي، ومرت عليكم هواية بالmedicine، مرت عليكم بالsurgery، مرت عليكم لما مريتوا على disorders relating to emergency medicine. Consciousness احنا ندرسها من جانب اخر، من جانبها الحقيقي اللي هو regarding the mental function. Consciousness is awareness of the self and the environment. ببساطة انت وعيك لمحيطك، لنفسك ومحيطك دائر مدارك، هو هذه consciousness. وراح ندرس الـ disorders of consciousness، وراح نعرف إنه هي إما تكون qualitative أو quantitative. يعني شنو qualitative؟ quality يعني راح نشوف أكو disorders related to the quality of consciousness and disorders relating to the quantity of consciousness. And this related to the quantity of consciousness either short term or long term. راح نجي هذا التفصيل إن شاء الله. أكو مصطلح ممكن يمر علينا أو يمر عليكم أو قد وأكيد تكونوا سامعين به، هو اسمه أو مصطلح الهيبنوسيس. هيبنوسيس يعني artificially incited change of consciousness، يسموه التنويم المغناطيسي أو شو تلقون عليه، هو induced change of consciousness or artificially induced one-sided. Syncope is a short term of unconsciousness. نجي على disorders of consciousness. طبعا أنا عبرت بسرعة هذه المصطلحات السابقة لأنه أكيد هواية تمر عليكم السينكوبي يعني وتعرفوها تماما. قلنا أكو quantitative وأكو qualitative changes of consciousness. Quantitative related to the quantity
يعني خلينا نتخيل لما تقل شوية بس ما تنعدم consciousness، ينتج بالبداية أول شيء ينتج لما تقل شوية consciousness ينتج somnolence اللي هو النعاس. طبعا ال reducing consciousness يعني reduce vigilance العفو أو alertness يعني تقل ال alertness، ولذلك ينتج بالبداية إذا بالمرحلة الأولى هو النعاس. The more deeper than this هو stupor. Stupor. The stupor. The more deep of quantity of consciousness this disorder هو coma. فإذا أصفنا بالكوما stupor somnolence هنشوف اللي affected من consciousness هو مو الكواليتي وإنما the quantity of consciousness. زين شنو الكواليتاتيف تشينج اوف كونشسنس؟ شنو اذا تغيرت الكواليتي اوف كونشسنس؟ يعني disturb perception, thinking, affectivity, memory and consequent motor disorders. So when the quality of consciousness affected there will be either delirium or obnubilation. Delirium قد تكونون أخذتوه بالنيورولوجي أو بالميديسين أو بعدكم ما أعرف أكيد راح يمر عليكم إما بالميديسين أو بالنيورولوجي. ديليريوم هو confusional state. يعني شنو confusional؟ يعني the patient is confused and his condition characterized by disorientation to place, time, person. ما أعرف هو وين، ما أعرف الشخص منه اللي يمه أو يخربط به، ما يعرف ساعة بيش الوقت صبح لو ليل ما يميزه. distorted perception يعني شو distorted perception؟ يعني صار عنده perceptual disorder. راح نجي على شنو disorders of perception بس باختصار راح نشوف انه هنا هو هنا بالدليل يشوف اشياء أشوف دود يمشي على الجدران أو أشوف حيوانات صغار أو أشوف يعني شوف أشياء because of delirious state and enhanced suggestibility. يعني يمكن الإيحاء له بسهولة جدا لأنه هو in disordered and confusional state. Misinterpretations and mood misinterpretations يعني ما يبدي ما يفهم الأشياء يعني يفهمها بطريقة خاطئة. وأيضا mood disorders تصير عندهم بنفس الوقت mood changes because of this problem. نجي على الكواليتاتيف تشينج الثانية اللي هي يسموها obnubilation أو twilight state. هذه حالة من الأمنيزيا أو disordered consciousness start and end abruptly with complete amnesia. The patient is disordered, his acting is aimless, sometimes aggressive and hard to understand. هذه الـ twilight state هي حالة من الـ يعني فشي سريع جدا يصير تغيير بال بالمود أو بالستيت إن جنرال. يعني يعني شنو يعني كل شيء يتغير بسرعة وبشكل يعني مفاجئ مع النسيان كامل للحالة. يعني ينسى كل شيء صار عليه. يعني هو يسموها clouded consciousness وtemporary والpatient unaware about it. زين يعني حتى أنا وير أباد ذا سراوندينج ممكن يصير بها كل الأوديتوري أند فيجوال هالوسينيشنز مثل بيرسبشوال ديسوردر منها. و يعني طبعا ممكن بالتويلايت ستيت ممكن تصير أجريسيف بيهيفير. ممكن يعني يسوي فعل هو ما يعرف شنو معناه وما يعرف شنو سببه. أوكي شنو هاي التويلايت ستيت؟ ممكن يصير بالإبليبسي مثلا. epileptic state ممكن يصير عندهم twilight state ومرات during surgery ممكن مثلا
after surgery, after يعني ورا ما يقعد من التخدير ممكن بعض الحالات تصير ويسموها تويلايت انستيزيا وهي الحقيقة مو كل الشائعة بس ممكن تكون بس ما توصل لمرحلة الأوبريشن لكن تلاحظون انه ممكن يمر اذا ردنا نفهم شنو التويلايت ستيت بس هي غالبا تصير بالإبليبسي. اوكي زين نجي على شنو perception. perception يعني ترجمة perception يعني هي percept يعني يعني يستلم أو يحس أو perception يعني إحساس أو بصورة عامة هي الوظيفة إنه your perception to the surrounding إنه أنت being aware of what's presented through around you. بس شلون هذا البرسبشن صار؟ شنو الانبوت اللي يدخل لك الداتا؟ هو الفايف سنسز. انت من خلال الفايف سنسز تكون aware about the surrounding. اوكي مصطلح imagery يعني هي ممكن احنا نترجمها التخيل او الصورة الذهنية لأنه هي imagination of something within the mind or experience within the mind usually without the sense of reality that's part of reality يعني شلون يسموها أحلام اليقظة أحيانا يعني واحد يعيشها with complete imagination ويتفاعل وياها. زين شنو illusions؟ illusions هي illusion بحد ذاتها كمصطلح طبي هي psychopathological phenomenon إنه يصير بيها فد change أو misinterpretation of stimulus misinterpretation of sensation يعني أكو a qualitative disturbance of consciousness qualitative اكو change بالكواليتي من خلاله يصير mis interpretation of the stimuli يعني شنو مثلا حتى نفهم شنو illusion مثلا واحد بالdelirious state ممكن يصير عنده hallucination ممكن يصير عنده illusion hallucination راح ناخذها شنو hallucination هي ماكو stimulus لكن illusion المصباح اللي امامه يبدي يقول عليه انه هذا هو هاي الشمس طلعت الشمس منها هاي الشمس انا اشوف الشمس بينما هو مصباح هذا misinterpretation of the stimulus اللي هو the light in front of him so he can see this but misinterpret the stimulus. أرجو أن تكون واضح. hallucinations أو hallucination هي percept also misinterpret percept but without obvious stimulus يعني ما نقدر نقول عليها misinterpretation يعني ماكو شيء استلمه حتى يسوي له مس انتربريتيشن يعني شنو يعني هو تجي الفايف سنسز ممكن يصير بها هلوسينيشن يعني هلوسينيشن من الحواس الخمسه هي كان يعني هير سمثينج ويتش از نوت بريزنت هي كان سميل اودر ويتش از نوت بريزنت سو سميلينج اور هيرينج اور فيوينج اور سيينج اور تاتشينج سمثينج هذه كلها الأشياء يحسها من خلال الحواس الخمسة أو حتى يتذوق أشياء ما موجودة وهذه نسميها hallucinatory stimulus أو hallucinatory response hallucinations so they are percept without any obvious stimulus to the sense organs ماكو stimulus to the sense organs the patient is unable to distinguish it from reality يعني أيضا مهم جدا إنه هو ما يميزها انه هذه not real هو يتعامل وياها على انه هي صحيحة تماما. اوكي نجي شنو الdisturbances اللي ممكن يصير لنا بالperception disturbances of perception either hallucinations اللي انه هي ممكن تكون من five senses sight, hearing, taste, touch, smell هذه five senses كلها ممكن تكون تنطينا فت false
sensation. يعني هو يسمع أصوات يقول لك أنا أسمع أصوات بس بالحقيقة هو ماكو صوت جاي من برا وإنما عنده مشكلة functional جوا قاعد يسبب له إنه يسمع هذا الصوت من داخل أذنه وليس من خارج. نفس الشيء السميلينج يعني هو يقول لك أنا أشتم ريحة قوية جدا وهذا الريحة كلش مؤذية ومزعجة البقية ما يشتموها أو ما يحسوها. المشكلة وين؟ مشكلة مو بالسنس أورغانز ولا هاي إنما هو عنده مشكلة ديليوجينال. نفس الشيء يمشي على السايت يشوف أشياء ما موجودة والهيرينج والأفر تيست والتاتش. فعندنا هالوسينيشنز ما تكون أوديتري، فيجوال، فاكتري، كاستاتري، تكتايل أو ديب سوماتيك. هذه التكتايل هي السنسيشن التاتش اللي مثلا يحس أشياء تمشي بداخل جسمه أو بداخل الجلد أو تمشي فوق الجلد حتى هو هذه عبارة عن هالوسينيتري سيمتومز. أكو شيء يسموه أخاف يمر عليكم في اليوم اسمه سيدو هالوسينيشنز. هذه السيدو هالوسينيشنز نعم هي نفسها الفايف سينسز لكنه the patient can distinguish it from reality. يعني هو بالضبط يحسها لكنه نفس الوقت يقدر يميزها انه it is not real. زين نجي على thinking. احنا الوظيفة الاخرى اللي نقول عليها هي disorders of thinking. ايضا disorders of thinking either quantitative or qualitative disorder of thinking. لما تتأثر ال quantity of thinking شنو ينتج واذا تأثرت ال quality of thinking شنو المشكلة؟ أوكي. نجي نشوف إذا كانت quantitative disorder of thinking شنو المشكلة؟ يسموها إما يسموها quantitative disorders of thinking أو يسموها thought disorder أو يسموها formal thought disorder. ليه يسموها formal حتى يميزوها إنه هذه بالform formal يعني quantity of thinking لما تغيرت المشكلة بالquantity وليس بالquality of thinking. يعني إذا تخيلنا إنه thinking هي كم يعني بها كمية فإذا زادت هواية فيسموها pressure of thoughts يعني تيجي أفكار كلش هواية عليه. هذه بالمانيا إن شاء الله راح نجي عليها ناخذها. صار عنده pressure of thought يعني فكرة ورا فكرة فكرة ورا فكرة بهك ما يلحق على أفكار. عكس هال poverty of thought في الشيزوفرينيا سكيزوفرينيا أو شيزوفرينيا poverty of thought ما عنده أفكار وأيضا بعض الأحيان بالdepression. و thought blocking بالشيزوفرينيا وهي واحدة من criteria diagnostic criteria of schizophrenia صار عنده thought block. thought block مرات تعبير يستخدموه عامة طلاب وصار عندي thought block صار عندي thought block وبالحقيقة مو هذا اللي مقصود وإنما thought blocking هو يحكي على موضوع فجأة صار thought blocked تي كل الأفكار بعد ما يقدر يكمل ومو ما يرجع للموضوع ومو لأنه نساء وإنما لأنه صار thought block فكرة انقطعت وانتهت. زين flight of ideas إحنا نحكي على the quantity of thing of thought. فإذا جت الأفكار تطاير flight of idea أيضا هذا نوع من تكاثر الأفكار يعني أفكار هواية. أوكي ونجي على مصطلح اسمه perseveration. perseveration قد يكون مصطلح غريب عليكم أو قد تكون إنسان عندي هو مصطلح يدل على أو يعني إنه الشخص لما يريد يتكلم على موضوع يعني يبدي يحكي على فد قصة أو على فد سالفة موضوع معين ويروح بتفرعات ما إلها داعي يعني هي نعم related للموضوع
related to the subject مثلا هو اللي يحكي عليه يحكي لك على انه انا احنا اشترينا سياره مثلا اوكي اشترينا سياره وسياره زينه وبعدين يحكي عليه ويحكي لك بعدين راح قال لك هو اثناء ما يتكلم بدا يحكي على السيارات وبعدين راح اخذ ماركه من سيارات بدا يحكي عنها بعدين راح بعدين يحكي على ابو المعرض وبعدين يحكي على ابو المعرض هذا متزوج وعنده اولاد وبعدين راح على صديقه الى علاقه بهذا وراح هاي يسموها فيرسيفريشن يعني يتنقل تمشي الفكره وتتفرع زين وبعدين يرجع على الفكره الاولانيه اوكي يعني هي speech language pathology واحدة من الأشياء اللي related to طريقة الكلام يعني هو ما يقطع الفكرة يعني الفكرة تمشي بس يبقى يحافظ يعني يتفرع بالكلمات هذه ممكن تصير عند الإيديوتس وممكن تصير بعد البرين إنجري وممكن تصير هواية أمور يعني هي مثلاً يصير نيجاتيف إيفنت مثلاً واحد يصير عنده مشكلة أو نيجاتيف إيفنت صارت بحياته مشكلة كبيرة يعني ممكن تكون عنده هذه الحالة نتيجة لكن هي مميزة لل يعني those with autistic features اللي يعني يتطورون وthose with mental subnormality يعني عشان نقول يعني مرة نقول كلمة قليلي الذكاء يعني أوكي نجي على loosening of association loosening of association هي ميزة من ميزات المانيا يعني يعني أيضا هي تقريبا يعني إذا رينا شبهها تشبه البرزفريشن بس بشكل آخر تماما يعني related to مانيا يعني يبدي يحكي على موضوع واكو فدلوس لوس اسوشيشن والموضوع الثاني ينتقل للموضوع الثاني ينتقل للموضوع الثالث يتجي من البريشر اوف ثوت فترتبط الافكار بلوس اتاتش يعني في اتاتش بسيط ولذلك ينتقل من فكره الى فكره الى فكره برابط بسيط جدا ويستمر بالكلام ما يوقف هذا اقول مانيا ايضا راح نجيها ان شاء الله بالكاركترستيك اومنيا وقد نشوف اللوسينج اوف اسوشيشن في بعض الشيزوفرينيا وورد سلات او انكوهيرنت هذا الوورد سلات يعني افكار متنوعه وتنتج عنها كلمات وجمل ايضا متنوعه جدا بحيث يعني تكون تطلع على شكل كلمات او تطلع على مفاهيم غير مفهومه او جمل غير مفهومه بعضها تكون سيفير بحيث لما يروحون للعراف أو الكشاف أو السيد أو شوف منه يقولون هذا جني هندي أو جني أفريقي يحكي أو جني إسرائيلي لأنه هو يحكي أصلاً لغة غير مفهومة هذول أصلاً ما يعرفون شنو هاي وما كل لغة محددة يحكي word salad لأنه because of incoherent thinking فهاي ميزة symptom characterizing schizophrenia اوكي اللي ينتج عنها نيولوجيزم اللي هي لغه جديده ما معروفه نتيجه الوورد سلات وهذه كلهم ان امثله على الكوانتيتاتيف ديس اوردرز اوف ثينكينج اذا جينا على الكواليتي اوف ثينكينج كواليتي ديس اوردرز اوف ثينكينج يعني احنا عشان هذيك اذا تغيرت الكوانتيتي اوف ثوتس لكن هسه اذا تغيرت الكواليتي اوف ثوتس شنو يصير لما تتغير الكواليتي هي ثوت احنا نفكر بها يجب ان تكون منطقيه فاذا تغيرت الكواليتي هذه الثوت ما راح تكون منطقيه بتو تايبس يعني ايذر تكون يعني فيرست وان از ديليوجن شنو معنى ديليوجن معنى ديليوجن هو الوهم ف ديليوجنز الاوهام بها ثلاث ميزات انه نوت افكتد باي نو بليف فيرملي هيلد اون انادكوت جراوند يعني هذه تكون فكرة هو متمسك بها وما يتقبل نقاش له ما شلون تحاول تقنعه بنفس الوقت وما عنده adequate grounds for it ما عنده يعني لهذه الفكرة يعني
يعني أسباب منطقية ممكن يقنعك بها، بس هو ولا حتى يقنع، لكن هو مقتنع تماما بالفكرة، لأن هي delusion qualitative disorder of thinking. يعني لما أكو change بال quality of thinking نتيجة disease process ينتج عنها هذا. هذا المفهوم لازم نخليه مترابط حتى نفهم شنو معنى delusion وليش firmly held. يعني disorder مو كيف هو مو يدعيها. زين الميزة الثانية it's not affected by rational arguments. انت شقد تجي تقنع انه تجيب له أدلة انه هذه السيارة الحمراء اللي فاتت بالشارع هي مو على مود يراقبوك، سيارة صدفة فاتت او منطقة ناس بيتهم بالمنطقة وفاتوا من قدام بيتهم. هو يقول لك لا هذا جاي يراقبني لانه المخابرات لازمت عليه. شنو دليلك؟ ما عندي، انا افهم، انا اعرف كل الزين ومتاكد انه هذا هو جاي هنا حتى يراقبني. اوكي on which basis ما عنده adequate grounds، لكنه هو ما يتقبل الراشنال ارجومنتس، ما يتقبل انه ايش قد تشرح له وايش قد تحكي له وايش قد تقول له يقول لك لا. الميزه الثالثه خلوها ليش؟ لانه اذا طبقنا هذا الفكرتين الفوق الشرطين الفوق انه هو firmly held on inadequate grounds وما يتقبل الراشنال ارجومنت، نصطدم بمشكله. نصطدم مشكله، لذلك صار السي حتى يميزها هذه المشكله، انه بعض الكونفشنال بليفز في كل الشعوب في كل المعتقدات عندهم كونفشنال بليف الناس كلها تعتقد به، بس ما عندهم الادكويت جراوند، فقط هو عقيدتهم اللي ثبت هذا. فحتى نطلع هذا من خانه الديليوجنز، حتى يطلعوه من خانه الديليوجنز، خلوا الشرط الثالث انه it is not a conventional belief. واضحه؟ ارجو ان تكونوا تسمعوني، يا ريت واحد يقول لي احنا نسمعك او يدز رساله. واضح دكتور، صوتك واضح. اوكي، واكو مشكله لحد هسه عندكم بفهم الموضوع؟ اذا لا دكتور تمام، بس احنا المحاضرات لو وصلتنا قبل حتى واحد شلون نقول يعني ما راح تفهم من شيء اذا ما تفهم وتناقش وياي وتسمع النقاش اللي شرح المباشر راح تقراها بدون ان تفهم المشكله. هيجي كلمات تكون او هيجي مصطلحات او هيجي مفاهيم تكون صعبه وصعب التعامل وياها، لكن اذا سمعتها بصوره مباشره وطرحت اسئلتك راح هوايه تفهمها، ولو ترجع تقراها مره الله اكيد راح. انا طبعا ما انفي انه المفروض كانت توصلكم، بس انا اقول لك هسه راح تفهمها اذا ركزت وسمعت، وممكن نتناقش باي موضوع مو واضح. اوكي انا عشان تعرف تعرفون شنو delusions. delusion وهم، وين نسمع كلمة أوهام وهم هذه، لكن مو واضحة عندنا شنو صورة الوهم والأوهام. أوكي الوهم بالنسبة للتعبير المحلي ما يهمنا، إحنا نحكي على medical term اسمه delusions، ما نسميه وهم، نسميه delusions. delusion أو delusions لازم نعرف هذا delusion بعدة صفات، إنه هذا firmly held on inadequate ground، هو مشلب بيه ومقتنع بيه تماما بس ما عنده الادكويت جراوندز اللي يفسر بها هذا الفكره مالته. نفس الوقت ما يتقبل الاقناع، not affected by rational arguments. ونفس الوقت ميزه اخرى مهمه جدا مساويه للاولى والثانيه انه it's not a conventional belief. يعني انت اذا جيت تحكي على معتقد هذا متوهم الشخص ويعمل على اساسه، وبنفس الوقت انت طبعا اعتقدت انه هذا delusion، لكن لما دققت شفت انه هذا ينتمي الى فئه مجتمعيه معينه يعتقدون هذا الاعتقاد نفسه، بعد هذا ما يكون delusion. ليش؟ لانه هذا معتقد شعبي، فهو هنا اخذ المعتقد من مجتمعه من عقيدته من غيره. شوف شنو الجروب اللي ينتمي اليه، هو جروب او سب جروب. هذه بما انه اكو مجموعه كبيره غيره يعتقدون نفس المعتقد فصار conventional belief، طلع من delusion. اوكي ما زلنا نحكي على الـ change of quality of thinking. إذا جينا حكينا على الـ change الآخر بالـ quality of thinking، حكينا على الـ obsession. obsession هو obsessive thought، يعني هي نفس الأفكار اللي موجودة اعتياديا، لكنه هذه الفكرة تتصف بصفة
إنه هذه الصفة هي this thought is recurrent تروح وتجي نفس الفكرة ما زادت ولا بس تغير بها صفة تغيرت إنه أصبحت recurrent persistent thought impulse image يا إما تكون thought أو impulse أو image entering the mind despite the person's effort to exclude them. هو برغم إنه هو ما يريد هذه الفكرة ويحاول يخلص منها يحاول يطردها بأي صورة يحاول يخلص من هذه الفكرة لكن الفكرة هي مكلبة وتجي هذه الـ obsessive phenomena is acting يعني usual as senseless rituals يعني إذا استجاب لهذه الفكرة وسوى على أساسها فعل رح نجي على أمثلة حتى تكون واضحة أنا بس أريد أول مرة تفهمون شنو التعريف التعريف إنه هذه الفكرة هي recurrent persistent recurrent و persistent يعني هي فكرة ثابتة ما تقبل تروح وترجع مرة الله شيء يحاول يطردها ما تروح إذا صاحبها فعل إذا نتيجة هذه الفكرة إنه تجي بباله إيدك مو نظيف فش راح يسوي راح يسوي فعل هذا الفعل هو يروح يغسل إيديه فبما أنه الفكرة جبرته أن يغسل إيديه صار compulsion فصار الأكت حتى يخفف الستريس يروح يسوي hand washing لأنه الفكرة تقول له إيدك ملوثة أوكي إحنا كنا تجينا هاي الفكرة تقول إيدك ملوثة روح نغسل لمرة واحدة وانتهى الموضوع أو مرتين أو ثلاث ماكو مشكلة لكن هو يسوي washing ويرجع بنفس الوقت ترجع للفكرة بعد إيدك ملوثة ما غسل زين Still you have dirty hands. Still you have dirty hands. Still you have dirty hands. فيرجع يغسل مرة ومرتين وثلاثة وأربعة فصارت obsession وcompulsion response. المرات أكو ناس عندهم بس obsession بس ما ممكن بس compulsion لأن compulsion هو استجابة للobsession. فمرات بعض الناس عنده بس obsessive thought بس ما عنده compulsion يعني فقط أفكار تجي بباله. طبعا هذا يعني ضربنا مثل على المثال على النظافة لكنه هي الثوتس متنوعة بلا عدد بجد عدد الأفكار اللي ممكن تجي للإنسان جد عدد الأفكار اللي ممكن تجي للإنسان إلى ما لا نهاية فهذه الأوبسيسيف ثوتس بجدها يعني كذلك هم الناس المصابين بالأوبسيسيف كومبالسيف ديسوردر هذول الناس يعني متنوعين بتنوع أفكارهم عقائدهم معتقداتهم نوعياتهم ويعانون من نفس المعاناة لكنه مختلفة بالشكل ناس يعانون من الغسل ناس يعانون من أفكار الكفر ناس يعانون من أفكار aggressive behavior ناس deviated thoughts إلى آخره فكل من عنده ويا الفكرة فعل يسموها compulsive OCD obsessive compulsive disorder أيضا رح نجيها بمحاضرة منفصلة إن شاء الله زين لما حكينا على الكواليتي تشينج قلنا ديليوجن وأوبسيشن فالديليوجنز شافوا انه هي انواع هي هواية انواع تقسمت according to onset primary secondary shared primary هي ديليوجن وديليوجن مود وبرسبشن ممكن يصير we have perceptional disorder هذه primary but without cause primary رأساً بدأ عنده موت بدأ عنده delusion على غفلة وبدأ يفكر أنه هو مراقب من بالكاميرات يفتر بكل مكان تراقبه مثلاً بدأ يعمل على أساس هذا هو مشكلته مثل واحد يبدي رأساً فجأة يحس عنده بدأ يصير عنده polyuria polydipsia وما يعرف شنو السالفة يروح يشيك يلقى عنده سكر يعني البنكرياس فجأة عطلت قامت تسوي مشاكل وما تطلع انسولين اوكي هذه البرايمري ديليوجن سكندري السكندري ديليوجن اللي تكون سكندري تو سمثينج تو ديزيز هذه عادة تكون سيستماتايزد اكثر زين وعندنا شيء يسموه شيرد ديليوجنز او شيرد يسموه فولي ادو هذه يعني واحد عايش ويا واحد عند ديليوجن أو هو وزوجته واحد منهم عنده delusion ويا الوقت يصير شارك delusion يبدي يشاركها نفس الوهم
هذه ما تعتبر conventional. أخاف واحد يتساءل هذا ليش ما اعتبرناها conventional، لأن هذه مو جروب كبيرة، هذا واحد عايش ويا واحد، فصار عندهم shared delusion وهو يشوفها. الناس اللي يعيش مثلاً تعيش ويا زوجها هو شيزوفرينيك وعايشين ألون وما عندهم أولاد وما عندهم أسرة وعايشين لوحدهم تماماً، فيصير shared delusion. لكنه عادة اللي يعيشون ويا عائلة قليل جداً يصير عندهم الفولي أدو. تقسم الديليوجنز أيضاً according to theme، يعني إلى theme موضوعاتها شنو، يعني فكرة الديليوجن شنو، يعني هو اللي يفكر أنه الناس أو ذول يراقبوه يتأمرون عليه وحتى يقتلوه لأنه هو شخصية مهمة، هذا paranoid أو يسمى persecutory delusions. وأيضاً بيها delusion of reference، هذه delusion of reference يعني شوف مثلاً حكي بالتلفزيون بالأخبار يقول يقصدوني reference، يعني يحكون عليه. اثنين يحكون بيناتهم براس الشارع، هو بداية الشارع يشوفهم يحكون من بعيد بيناتهم يقول يحكون عليه، هذا الحكي عليه. هذه type of paranoid أو persecutory delusions. أيضا delusion of jealousy، هذه واحدة من المorbid يسموها morbid jealousy، هي واحدة من الأمراض الصعبة جدا اللي ممكن تنتهي بمشاكل. هذا المorbid jealousy يعني delusion of infidelity، يعني هو يشك ب his partner أنه زوجته تخونه وتسوي مشاكل وعلاقات ويا، وهو طبعا هذا ما مبني على أي أساس وماكو أي مشكلة. delusion of control إنهم مسيطرين على أفكاري ومسيطرين علي ويمشوني. concerning possession of thoughts، أفكاري هذه possession of thoughts كلكم يمكن مر عليكم في أحيان لكن أنا متأكد خارج الطب ال possession of thoughts هو احتواء الأفكار، يعني أفكاري مسيطر عليها، يعني أنا مو بكيفي أفكر، أفكار تنغرس أو أفكار تجيني من فلان مكان، هذه كلها تحت مظلة paranoid or persecutory delusions. النوع الآخر يسموه grandiose أو expansive delusions، delusion of power، delusion of worth، noble origin، supernatural skills and strength. يعني دول بعض الناس المصابين بهذا المرض هم عندهم إنه أنا يحس نفسه إنه عندي قوة ممكن أسيطر على العالم، إنه أنا من أصل من عائلة، يعني اليوم اكتشفت إنه أنا من مثلاً هو لكن إنه أنا من عائلة ذات أصول ملكية مثلاً أو supernatural skills، إنه أنا عندي القدرة أن خلي الدنيا تنطر، عندي القدرة أن أسيطر عليك، يعني هذه grandiose، هاي تمشي ويا المانيك disorder والمانيا. depressive طبعا كل واحدة تميز، البارانويد هي الشيزوفرينيا، grandiose للمانيا، depressive أو melancholic يسموها delusion of guilt، هذه ويا depression يعني يبدي عنده أوهام الشعور بالذنب أو أنه أنا مذنب worthlessness ما عندي هذا nihilistic delusion، أخاف تسمعون أو يمر عليكم nihilistic delusion، يعني هذا سموها من العدم، يعني هو هو مرضى يجون يقول إنه أنا ما عندي أمعاء، أصلاً أمعاء يبست وانتهت من زمان، أو أنا ما عندي أحشاء داخلية، أنا أحس نفسي إنسان ومش أتصرف بس أنا أساساً أحشاء داخلية ما عندي، ويحكيها مقتنع تماماً، وهذا جزء من طبعاً النهيستيك ديليوشن تمشي ويا السايكوسيس أو سايكوتيك ديبرشن، إذا فدنتيتي هم راح نمر عليها. وعندك الهايبوكوندرياكل هذول مصيبة عظمى، الهايبوكوندرياسيس هذا يحس انه هو عنده مشكلة هايبوكوندرياسيس يعني تحت الله، هذه دول دائما يعرضون الى مشاكل كبيرة، مشاكل طبية، لانه هو يعتقد انه هو مريض ويروح يقنع الطبيب الجراح بانه هو عنده مشكلة وعنده ألم وعنده ورم، وبغياب وسائل التشخيص الحديثة ممكن أن يفتح يسوي العملية يكسب لغة الفيديو تشوفه يرجع يسد. possession of thoughts اللي حكينا عنها فوق بالparanoid delusions هي thought insertion و thought withdrawal و thought broadcasting، هذه الكرايتيريا diagnostic of schizophrenia، يعني إما يقول أفكاري تجيني من برا وتدخل براسي وأني أتصرف على أساسها كما thought insertion، أو يقول لك أنا إيش أفكر يبغون أفكاري يسحبوها من thought withdrawal، أو يقول لك شنو أفكر
الناس تعرف بي، وكأنما شون برودكاستينج يعني راديو جايبه، فكل الناس تعرف هذه. هاي يسموها شنايديريان كرايتيريا، كانت سابقا تعتبر واحدة من الأشياء المشخصة للشيزوفرينيا. نجي على الميموري. الميموري يعني الذاكرة. الميموري هي more than one store. أكو sensory stores وأكو short term memory وأكو long term memory. السنسوري ستورز هذه اللي يعني سموها الفانكشنال ميموري، هي sensory information قضية 0.5 seconds، يعني أثناء ما إحنا نتكلم وأثناء ما إحنا نحكي نمر على أشياء لمدة تخزن في هذا الوعاء لمدة نص دقيقة. أما الشورت تيرم ميموري اللي هو working memory، عفوا إنه هذا الفانكشنال أو working قبل pre functional، يعني working أو functional هذه for verbal and visual information retained for 15 to 20 seconds as low capacity، يعني هذه بعد شوية أطول من السنسوري ميموري اللي هي تعتمد من خلال visual information أو verbal information. لو تبقى 15 إلى 20 ثانية وما بيها يعني capacity هو، لأنه هي قليلة أصلاً تروح تجي مكان واحد. بينما long term memory اللي هي wide capacity ما لها حدود، more than permanent store, more permanent storage. long term memory هي اللي تنتقل لها الأفكار وتروح على long term، وهذه long term طبعاً short term memory تستحضر من long term وتجيب أشياء حتى تستخدمها. يعني إحنا أثناء الكلام هذه الكلمات اللي نقولها أصلاً إحنا خازنيها باللونج term memory، وتجي سريعة جداً للshort term وتشتغل كfunctional حتى تأدي العمل. بينما اللونج تيرم هي عبارة عن مخزن كبير جداً غير متناهي بكل الانفورميشن اللي يريدها، لكنه ما تستخدم إلا عند الحاجة. الميموري ديس أوردرز وين تصير؟ الميموري ديس أوردرز هي إما أمنيسيا unable to recall past events، يعني الأشياء القديمة أو اللي راح تعدد ما يقدر يتذكرها، يعني أمنيزيا يقول لك أنا ما جاي أتذكر ما حس سويته أو شنو اللي صار الحدث بالضبط، أنا سويت شيء بس ما جاي أتذكر. الجمايس فو وديجا فو تعرفوها، ديجا فو يعني هذا الموقف أنا ما أربي قبل، جمايس فو بالعكس هو موقف معتاد عليه يوميا بس ما أربي ولا مرة، يعني حس نفسه ما أربي ولا أول مرة يسوي، هو موقف متكرر يوميا يسوي. أكو شيء اسمه confabulation أو amnesic disorientation أو سموها كورساكوف سيندروم، هذه كلها واحد في alcoholism يصير عندهم gaps بالميموري، يبدي يخليها بهذه gaps كلمات أو معلومات ما لها علاقة بالميموري، عنها confabulation اللي يسموها amnesic disorientation. وعندك سيدولوجيا فانتاستيكا أيضا، هذه بس خلوها ويا الـ الميموري ديس أوردرز. الحقيقة هي يمكن إذا عرفنا شنو هي أو إذا مر على أحد منكم، هي من اسمها سيدولوجيا أو لوجيا فانتاستيكا، يعني هي سيدولوجيا يعني الكلام الكاذب، يعني الكذب بطريقة ممتعة، يعني هذول اللي يقعدون بالمقاهي ويبدي يعني يحكي هيك فد خيال ويحكي قصص من خياله واصلا ما لها وجود، هذا السيدولوجيا فانتاستيك، يعني خلوها ويا ميموري ديس اوردرز. اوكي نجي على مواضيعنا المهمه، يعني راح نجي على المود والمود ديس اوردرز. مود شنو يعني؟ مود يعني ممكن واحد يقول لي مزاج، ممكن واحد يقول لي احساس، ممكن واحد يقول لي شعور، لكن هو يبقى مود. المود هو إما effect أو mood. شوفوا لما واحد يمر قدامك وتباع عليه وتقول أشو هذا مبين عليه حيل فرحان، أشو هذا مبين عليه حيل ضايج، مبين عليه ضايج، هذا شنو objective؟ أنت شفت شنو الحالة اللي بيورا، ما يقعد شوية يبدي يحكي لك ويحكي عن موضوعات، شوف له
هو ما عنده شيء وما ضايج، لكن انت اوبجكتيفلي شفته ضايج. او ممكن يكون في لحظه مر بموقف شاف فد شيء فد موقف امامه راسا انفعل وضاج وبين عليه، فهذا بريف اند سترونج ايموشنال ريسبونس يسموه، يعني اوبجكتيف كان بي سين باي اذرز، هذا افكت يسموه الافكت، يعني ممكن يتغير في لحظه بلحظات، يعني يتغير بشكل سريع وهو ممكن يكون ريسبونس قوي. بينما المود مود سبجكتيف اند فور لونجر تايم لاستينج ديسبوزيشن تو ابير افكتس ادكويت تو ا سراوندينج سيتويشن اند ماترز ديسكاست. يعني شنو؟ يعني هو سبجكتيف داخلي، وهذا يكون اطول فتره زين، ويؤثر على الامور الاخرى سراوندينج سيتويشن اند ماترز ديسكاست. يعني انت لما تحكي ويا واحد مصاب بديبرشن حزين، هذا الانر مود مالته يمكن انت ما تحسه ما تباع عليه ما تقدر تشوفه انه هو ديبرست، لكنه هو الانر مود مالته اللي هو سبجكتيفلي فيلينج ات، هذا هي فيلز ديبرست، سو هي اكت از ا ديبرست and he looked to the surrounding as a matter of depression. فيبدي أثر على الدائرة المدارف، هذا longer و subjective. فكرة يعني لما تسمع mood disorder و affective disorder. Okay. نيجي على بالمناسبة هي mood disorders و affective disorders يعملوها نفس المعادلة، يعني هي نفس التقسيم. نيجي على mood disorders. هنا pathological effect هو very strong abrupt affecting with a short change of consciousness on its peak. ممكن حتى because of severe effect change ممكن يأثر على consciousness، يعني بالانفعال الشديد اللي يتعرض للإنسان ممكن his consciousness is disordered. زين pathological mood، هذا المود change اللي احنا قلنا إما يكون objective أو subjective. لما نجي على pathological mood هو بـ two poles، either manic إذا كان المود عالي و depressive إذا كان المود low down. بالhigh mood يعني manic episode، low mood and depressive. Okay. إذا نسمع phobia شنو يعني؟ يعني persistent irrational fear and wish to avoid specific situation object or activity. Phobia معناها الرهاب، ترجمتها للعربية الرهاب، وهذه عادة حتى تدخل diagnosis of phobia لازم يكون بها صفات إنه هي persistent fear irrational نفس الوقت، و irrational fear غير منطقي نفس الوقت. المريض try or wish to or try to avoid these situations، يعني هو ما يروح على المكان اللي يحس به بالخوف الشديد زين، مثلا أماكن مرتفعة، أماكن مغلقة، بعض الحيوانات. فأنواعها هي الأغورافوبيا يعني ارتفاع خوف الأماكن المفتوحة، يعني طالع ما يخاف يطلع من البيت، يخاف مكان مرتفع، يخاف الازدحام. وسيمبل فوبيا، سيمبل فوبيا هذه ممكن يخاف من أي شيء، يعني ممكن أكو واحد كل شيء يصير عنده فير وهذا من السكينة، أي سكينة أو من أي حيوان معين، مثلا يخاف من أبو بريس وما أكثر الخائفون من أبو بريس، هذا simple phobia. كلاستروفوبيا يخاف من التجمعات، يعني أو يعني يصير رهاب شديد في حال إنه هو بازدحام أو ما شابه. social phobia الرهاب الاجتماعي اللي هو كل شيء ما بيه إنسان طبيعي، مجرد أن يصادف حالة اجتماعية مثلا يضطر يروح لمناسبة أو يروح يعني لمكان يقابل ناس، الناس يباعون عليه هو يحكي ما يقدر فيرتبك، وهي مشكلة أو هي واحدة one of the simplest phobias، هم هذول أنواع الفوبيا خصوصا السوشيال فوبيا بإمكان أن تتعالج وإمكان الإنسان يخلص منها، وبرغم أنه هواية كل شيء يعانون منها بس ما يدورون تريتمنت، ما يدورون هذا لأنه لأسباب متعددة، لأنه يعني هو أصلاً سوشيال فوبيا فما يقدر يروح ربما أصلاً بالطبيب.
زين كل مصطلح اسمه مكرش مهم اسمه دي بيرسوناليزيشن اللي هو change of self awareness the person feels unreal unable to feel motion. هذا الدي بيرسوناليزيشن واحد من الانكزايتي سيمتومز بسبب الانكزايتي او الفير او ستريس اللي يحس انه هو عنده change the self awareness انا مو اني اني مو حقيقي كانه احس يعني because of emotion. المود اللي حكينا عنه changes of mood اللي قلنا pathological mood manic or depressive هذه بيها pathological features يعني symptoms بس هي نسميها pathological features مثل ما قلنا لأنه احنا ما نقدر نسوي تشوي pathology للسايك. فشوف pathological features of mood لازم هذه كلها نعرف شنو euphoria شنو expansive mood شنو exaltation شنو explosive شنو mania شنو hypomania شنو depression شنو apathy يعني anhedonia و blunted effect و emotional lethality. يعني ال euphoria شنو يعني euphoria يعني euphoric يعني high mood مود ماله عالي. هذا واحدة من ميزات المانيا انه يوفوريك يكون يوفوريك هاي مود. زين واكسبانسيف مود المود اللي يتوسع بسرعة يعني بحث طبعا اثنيناتهم هن ميزات المانيا وايضا الاكسالتيشن اللي هي يعني اكسالتيشن معناها بحرفي انه raising the power or character elevate by praise يعني exalted exaltation يعني يعني مثل تسبب الإيماجينيشن وإكسبلوسيف مود المود الانفجاري أيضا هذه هم من صفات المانيا يواكب قلنا وراها مانيا وهايبومانيا تكون نفس الصفات هذين بس أقل هواية فيسموها هايبومانيا أعلى من الطبيعي ولكنه الهايبومانيك كان مانج يعني himself and can be changed to euthymic in normal. Where depression, أيضا من the pathological features, well, apathy تكون anhedonia يعني apathy or anhedonia. Blunted or flattened effect يعني هتحس أي effect منذ emotional response هذه الاكسبلوشن اكسبلوشن بعد ما تهندو عندك emotional liability اذا اكو واحد فاتح المايك ماله خليه يسكت emotional liability يعني هذول emotional liability يتغير المود مالته بسرعه لابايل يعني مثل لابايل هايبرتنشن لابايل emotional state. زين عندنا ايضا شويه نمر على الانتليجنس ديس اوردر اللي هو هوايه راح نشوف احنا خلصت الساعه الاولى حتى نعطيكم ريست ونبدي بالساعه الثانيه اللي هي تكون اقل وقصيره. يعني انتليجنس هو عاده الافكت بالابستراكت والبراكتيكال والسوشيال واكو اي كيو كوشنت اللي يسموها يعني شلون يقيسون الاي كيو منتال ايج on the calendar age multiplied by 100 وهذه عادة نشوف الـ disorders بالintelligence وبالmental retardation وبالdementia وأيضا إن شاء الله راح ناخذ الdementia بالتفصيل والmental retardation إذا صار مجال إن شاء الله نمر عليها. عندنا المشكلة الأخرى قلنا الموتر disorders وين الموتر disorders بالسايكاتري شو لها علاقة لكنه أيضا راح نشوف أنه موتر disorders تصير هواية بالmental disorders كل الأنواع خصوصاً الشيزوفرينيا نوع اللي يسموه كاتاتونيك شيزوفرينيا. أيضاً الموتر ديس أوردرز either quantitative or qualitative quantity of
موتر ديس اوردر شوف ممكن تقل هايبر اجيليتي او تزيد هايبر اجيليتي او اجيتيتد بيهيفير، يعني ما ممكن يكون قليل الفعاليه مثلا، يكون انرت وقاعد وساكن مثل الديبرشن او النيجاتيف سفرين، او يكون هايبر اكتيف مثل الاجيتيشن اللي ممكن يكون بالانكزايتي، ممكن يكون ايضا بقيه السايكوتيك بروبلمز. والاجيتيتد بيهيفير ايضا ممكن نشوفها بالاطفال، ممكن نشوفها بالسايكوسيس، ممكن نشوفها بهواي امور. عندنا مشكله الكواليتي اوف موتور فانكشن، يعني اذا تغيرت الكواليتي اوف موتور فانكشن او كواليتاتيف موتور ديس اوردر، ايضا هذه لها علاقه هوايه بالمنتال ديس اوردرز. يعني مانيرزمز هي واحده من الاشياء اللي مرات نعتمدها بالدايجنوسيس of some of mental disorder. مانيرزم يعني repeating same movement، يعني سوف حركة معينة مانيرزم، مو stereotype. stereotype أيضا repeating movement، لكن المانيرزم يكون حركة منظمة يعيدها باستمرار ويسويها بنفس النوع، لكن stereotype حركة غير منتظمة ويعيدها مثلا stereotype movement، stereotype word يعيد الكلمة نفسها. posturing أيضا مشكلة posturing بالpsychosis خصوصا جماعة الكاتاتونيا يوقف بوضعية معينة ويبقى واقف فيها، وهذه الكاتاتونيك شيزوفرينيا. وأيضا عندنا الواكس فلكسيبيليتي، انه مثل الواكس، واكس يعني شمع، يعني شلون يتحرك بسهولة، يعني تخلي ايدك على راسه تنزل المريض لي جوا وترفع ايده لفوق بحيث راسه يبقى نازل لي جوا ايده لفوق مثل الواكس يتحرك وياك، شلون تمثال الشمعي لتشبيه. يعني هيكوبراكسيا ايضا تقليد الحركات، يعني انت شو تسوي حركه يسوي مثلك، براكسيا نيكوبراكسيا يعيد نفس الحركه. نيجاتيفيزم هذا ما يتحرك اصلا، نيجاتيف يعني باقي قاعد بمكانه، وايضا هايبر كاتاتونيا. اوتوماتيزم يتحرك بحركه اوتوماتيكيه يعني وبدون ايمليس موفمنت. والاجيتيشن ايضا حركه سريعه كذا. والتكس هي السادن موفمنت نشوفها هوايه بالمنتال ديس اوردرز. والتكس ايضا تكون ايذر small muscle او one muscle or group of muscle sticks. والcompulsion اللي حكينا عنها بال obsessive compulsive. نجي بأخير شيء على personality. personality هي راح نجي عليها بمحاضرة كاملة إن شاء الله personality disorder، لكنه كل واحد منا عنده complex features of his personality. لكنه المشكله هنا انه بيرسوناليتي لما تصير ديس اوردر ديستربنس بيرسوناليتي ممكن تنطينا واحد من هذه الاشياء اللي ترانسفورميشن اوف بيرسوناليتي، اي بيرسونايزيشن، مالتيبل بيرسوناليتي، وسبيسيفيك بيرسوناليتي ديس اوردر، ودبرايفد بيرسوناليتي. وهذه اخر سلايد كان، شكرا جزيلا لكم. لمده دقيقتين حتى بقيه الوقت يكون لكم، اذا اي واحد عنده اي سؤال خلال هذه اللي مرينا عليه ممكن يسألك. كنتوا تسمعوني لو ما كان واضح الصوت؟ دكتور واضح الصوت، سمعك. نعم. دكتور بس إذا أمكن ال concerning position position of thoughts إذا أمكن تعيدها. possession of، يعني انا احكي لك اياها ببساطه انه افكاري مملوكه لغيري، افكاري يعني اكو واحد يتحكم بافكاري، يعني انا مو فكرتي هذه، هذه الثوت انسيرشن، يعني افكار جاي تجيني من برا يزرعوها ببالي. احنا لما ناخذ الشيزوفرين راح تكون الامور اوضح، لكن هسه انا اريد تفهمون السيمتوم ان شاء الله. لطيف. possession of thoughts، إنه أفكاري possession، possessed. شنو possessed بالإنجليزي؟ مثل المملوكة أو شيء يعني. أحسنت. فأفكاري مملوكة لغيري، يعني إما أن هي تزرع بدماغي، جهة قاعد يزرعون أفكاري، أو يسحبون أفكاري يأخذوها يملكوها، أو أفكاري قاعد تنطش تطلع برودكاستينج للناس. هاي سموها شنايديريان، أول عالم وضح هذه السيمتومز بالشيزوفرينيا، والعالم شنايدر عالم ألماني. فسموها شنايديريان. تمام. أوكي. طيب. بعد منو السؤال؟ دكتور أكو غريب خليل طالبة كاتبة إنه دكتور ممكن تعيد الديليريوم كاتبة؟ الديليريوم موضوع كبير، لا ما نعيد الديليريوم، تعرفون ليش؟ لأن الديليريوم محاضر ثلاث محاضرات المفروض تأخذوها. وين إحنا حكينا على
delirium delirious state بال thinking مو إيه ال delirium واحدة من المواضيع اللي جدا مهمة يعني ما تنحكي بكلمتين ثلاثة. الديليريوم هو فانكشنال سايكوسيس يسموه اللي ينتج عن فانكشنال ديس اوردر، ممكن يكون الكترولايت ديس اوردر، ممكن يكون اورجانيك فرينال فيلر مثلا يصير عندهم ديليريوم، فيفر ممكن يصير ديليريوم، مننجايتس ممكن يصير ديليريوم. زين فالديليريوم انتيتي بحد ذاته بالمديسين مفروض الى محاضره كامله وتاخذون او مو محاضره واحده عده محاضرات تاخذون المانجمنت مالته، المانجمنت مالته كلش مهمه. فاعتقد ينطقكم اياه المفروض جماعه الباطنيه لانه هو الموضوع كلش يتعلق بهذا، وهذا الديليريوم كلش مهمه كلش مهمه. انا بالحقيقه انا ما مريت على الديليريوم، حكيت ديليوشنز ما حكيت ديليريوم، بس حكيت عن بعض الاشياء تويلايت ستيت مثلا ممكن يصير ديليريوم غير. زين بعد منو عنده؟ واذا عجبكم شفتوا انه ما قاعد تاخذون ممكن يعني ناخذ ديليريوم محاضرة. عند اكو سؤال بعد؟ السلام عليكم دكتور. عليكم السلام ورحمه الله. دكتور هسه احنا ذن اللي اخذناهن ان كلهن يعتبران ديس اوردر بشكل عام. ذن سمت اكثرهم باثولوجي. زين اوكي ماشي ماشي. زين دكتور هل من الممكن انه في بعض الاحيان ذن نعتبرهن نورمال؟ يعني مثلا الديجافو تمر بينا كلنا، يعني منو قال لك ديجافو ابنورمال؟ ديجافو مو دائما ابنورمال، ممكن تمر بينا وممكن تكون ابنورمال اذا كانت مستمره وتكررت والله استمرار وكانت بارت اوف سيندروم. احنا حكينا على كل اللي حكينا عنهن هذين سيمتومز. السيمتومز يعني لما اقول لك فيفر انا حكيت على ديزيز معين، لو قلت لك فيفر بس لا السيمتوم ممكن تلقيها باي قلت لك ارثرالجيا اوكي بالضبط دكتور. فقلت لك هيدك هذني سيمتومز، كل اللي حكيناهن هن سيمتومز ممكن يكون في اي جزء. ما حكينا على الديسوردر لحد هسه، هذه احنا انترودكشن بس حتى نتعرف شنو ديلوجن شنو اوبسيشن شنو هذا سيمتوم شنو ديجا ثاني هالشيء بس نتعرف عليه يعني كلاسيفيكيشن جنرال. زين دكتور اكو فد ديسوردر اللي هو اعتقد اسمه سومنامبوليزم او هيك شيء اللي هو اللي هو السليب ووكينج. راح سليب ووكينج سليب ديسوردر ناخذ السومنامبوليزم دكتور اللي علاقه بالكونشسنس يعني لو لا لا هذا اللي علاقه انت هذا ماكو انت وايل سليب سومنامبوليزم ماشي دكتور شكرا.